ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىز ۋە بۈگۈنكى ۋەزىيىتىمىز، ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2024-يىل 6-ئاينىڭ 29-كۈنى لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. ھەپتىگە شەنبە. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغىنىمىز ئەسلى قىسقا خەۋەرلەر. بۈگۈن قىسقا خەۋەرلەرنى سىلەر بىلەن بىللە ئولتۇرۇپ تەھلىل قىلىمىز، ۋەتەنداش. بۈگۈنكى قىسقا خەۋەرلەرنىڭ بىرىنچىسى مۇنداق دەيلى. ئېكراندا. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بۇ ئەربابنىڭ قاتتىق سۆزلىرى كەمدەك، لېكىن قاتتىق سۆزلىرى كەمرەك، لېكىن داۋاملىق كۈلۈپ تۇرىدۇ. ئاخىرقى ھېسابتا ئۆزىنىڭ رەقىبىنى بوغۇپ تاشلايدۇ. جۇڭگو نېمىدىن بىزار بولسا، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن شۇ مەسىلىدە چىڭ تۇرۇپ كەلدى. ئاخىرى شى جىنپىڭنى قورقۇتتى. ھالقىلىق پەيتلەر، 6-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ، بۇ تەيۋەننىڭ تور بېتىغۇ. ئەمدى بۇ يەردە ئاجايىپ توغرا كۆزىتىپتۇ، توغرا باھا بېرىپتۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 2021-يىلى 1-ئايدا بۇ ھۆكۈمەت ئاقسارايغا كىرگەن كۈندىن باشلاپلا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدا كىشىلىك، كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىقتىن ئۆتكەندە كىشىلىك ھوقۇق سىياسىتى بويىچە يەنە داۋاملىق ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىگە، مەسىلەن، شۇ ۋاقىتتا يېڭىلا ئوتتۇرىغا قويۇلغان، مەسىلەن، 1-ئاينىڭ 19-كۈنى، ئەتە 20-كۈنىدە ئاقسارايغا كىردى يېڭى ھۆكۈمەت. 1-ئاينىڭ 19-كۈنى ئاۋۋالقى سابىق ھۆكۈمەت، ترامپ ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، ھازىر خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرىستاندا جېنوسايد، ئومۇمىي سويقىرىم ئېلىپ بېرىۋاتىدۇ. 1-ئاينىڭ 19-كۈنى، 1-ئاينىڭ 20-كۈنى پىرېزىدېنت جو بايدېن قەسەم بېرىپ ئاقسارايغا كىردى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 2-ئايلاردا دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىقتىن ئۆتكەندە، ئاۋۋالقى ھۆكۈمەتنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ دۆلەت سىياسىتى ياكى ئۇنىڭ دېگىنىدەك، ھازىر خىتاي ياكى جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ياكى ئۇيغۇرىستاندا قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دېگەن سىياسەتكە ئىزچىل ۋارىسلىق قىلىمەن دەپ ۋەدە بېرىۋىدى. تاكى بۈگۈنگىچە، ۋەتەنداش، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن شۇنداق تۇرۇپ كەلدى، شۇ مەيداندا چىڭ تۇرۇپ كەلدى. بۇ يەردە تىبەت دېگەن ئىسىم ئوتتۇرىغا چىقسا، ئۇيغۇرىستان دېگەن ئىسىم ئوتتۇرىغا چىقسا، بۇ ۋاقىتتا جۇڭگو كومپارتىيەسى، جۇڭنەنخەي بىزار بولىدىغان ئىسىملار. بۇ ئىسىملاردىن بىزار بولىدىغان ئىسىملار، ئاۋارىچىلىك ھېس قىلىدىغان ئىسىملار. تېگى-تەكتىدىن ئېيتقاندا، بۇ خىتايدىن ئىبارەت بىر ئىمپېرىيە، 21-ئەسىردىكى تېخنىكلاشقان ئىمپېرىيە. ياكى ھازىرقى زامان تېخنىكىسى بىلەن جازا لاگېرىنى ۋە دىكتاتورنى بىرلەشتۈرۈپ، بىر مىللەتنى، ئۇيغۇرنى قىرغىن قىلىۋاتقان ئىمپېرىيە. ئەلۋەتتە، ئۇ تىبەت دېسە، ئۇيغۇرىستان دېسە، ئولتۇرالمايدۇ، ئولتۇرغان يېرىدىن ئورنىدىن تۇرىدۇ، ئورنىدىن تۇرغان يېرىدە ئولتۇرالمايدۇ، تىتىلدايدۇ. مانا مۇشۇ ھالەتكە كېلىپ قالىدۇ. دىپلوماتىيە سورۇنلىرىدا ئۇچراشقاندا بۇلارنىڭ تىترەيدىغىنى ئۇيغۇر دېگەن ئىسىم، تىبەت دەيدىغان ئىسىم، ۋەتەنداش. بىراق، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تېرىكمەي تۇرۇپ، قاتتىق سۆز ئىبارە قويۇپ بەرمەي تۇرۇپ، كۈلۈپ تۇرۇپ، ئارىلىقتا بېيجىڭگە بىر قېتىم باردىغۇ يېقىندا، 4-ئاينىڭ 23-، 24- كۈنى. شۇ كۈنى بارغاندا، قايتىپ كېلەردىمۇ شۇ كۈنى بېيجىڭدا تۇرۇپمۇ شۇنداق دېدى. بېيجىڭ دىپلوماتلىرىغا شۇنداق دېدى. مەن سىياسەت ئوينايدىغان ئادەم ئەمەس. مەن بىر دىپلومات، دېدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، مەن سىياسەت ئوينايدىغان ئادەم ئەمەس، مەن بىر دىپلومات. دېمەك، بۇ يەردە سەمىمىي، مەن سەمىمىي ئادەممەن، سەمىمىيىتىم ۋە ئۆزەمنىڭ كەسپى دائىرىسىدە ئۆزەمنىڭ ئىشىنى قىلىمەن. مۇشۇنداق جاۋاب بېرىپ قايتىپ كەلگەن ئىدى. ئەمدى مۇشۇ ئۆزىنىڭ گېپىدە تۇرۇش ۋە سىياسەتتە تۇرۇش، لەۋزىدە تۇرۇش، بۇ بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ كەسپىي خىزمەت ۋە كەسپىي خىزمەتكە ماسلاشقان ئادىمىگەرچىلىك خىسلىتى ۋە سالاھىيىتىگە ماس كېلىدىغان ھەرىكەتلەر دەپ ساناپ كەلسەك، يەنە قايتا سانايتۇق. كۆپ قىسمى سىلەرگە ئايان بولغانلىقى ئۈچۈن مۇشۇ يەردىلا قالايلى. ئاندىن بۈگۈن 4 كۈن دەيلى، ھازىر پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى، ئۇ 4 كۈن دېگىنىم 4 يىل ۋەزىپە ئۆتىدى دەيلى. مۇشۇ جەرياندا ھەقىقەتەن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ خاراكتېرى بىلەن ئۇنىڭ ھەرىكەت ئۇسۇلى، ھەرىكەت مېتودى، ھەرىكەت قىلىش مېتودى ماسلىشىپ كەلدى، ۋەتەنداش. شۇڭا ھازىرقى كۈندە ئامېرىكىدا سايلام، سايلام ئۈچۈن تۈنۈگۈن مۇنازىرە بولدىغۇ، ۋەتەنداش. شەخسەن مەن ئۆزۈمنىڭ كۆز قارىشىدا ھازىر پىرېزىدېنت جو بايدېن جۇڭگوغا نىسبەتەن يۇقىرىقىدەك ئېغىزدىن چىقارسا تىترەيدىغان بىر مەسىلىنى، بىرىنچى مەسىلىنى ئېلىپ كەلدى. ۋاشىنگتونغا ئېلىپ كەلدى. ئۇ مەسىلىنىڭ ئىسمى تىبەت، ئۇ مەسىلىنىڭ ئىسمى دالاي لاما، ۋەتەنداش. شۇڭا مۇشۇ سايلامدا ئامېرىكا خەلقى ئەقىل تاپسا، ئەقلىدە چىڭ تۇرىدىغان بولسا، بۇ قېتىمقى سايلامدا يەنە پىرېزىدېنت جو بايدېننى سايلاپ، مۇشۇ ئىشنىڭ ئاخىرىنى چۈشۈرۈۋېتىش كېرەك. شۇ ۋاقىتتا دۇنيا قايتىدىن باشقا دۇنيا بولىدۇ. شۇ ۋاقىتتا دۇنيا ئىزدەۋاتقان ياكى ئىزدىنىۋاتقان، تەكرارلاۋاتقان تىنچلىققا ۋە مۇقىملىققا ئىگە بولىدۇ. مۇشۇ قېتىمقى سۈپەتتە تىبەت ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى قولغا ئالسا، ئۇيغۇرىستان ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرسە، شۇ ۋاقىتتىلا دۇنيا دۇنيا بولىدۇ. مەن دېدىم، ئۇيغۇرىستان ئۆزىنىڭ دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرسە، رۇس بىلەن خىتاي ئوتتۇرىسىدا، ياۋرو ئاسىيانىڭ مەركىزىدىكى ئۇيغۇرىستان ئۆزىنىڭ دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرسە، رۇس بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتىنى ئۈزۈل-كېسىل پارچىلايدۇ دېدىمغۇ، ۋەتەنداش. مۇشۇنىڭدا چىڭ تۇرۇڭ، ۋەتەنداش. بۇ تۈگىدى ھازىر بىرىنچى ئابزاسلىق، بىرىنچى قىسقا ۋەزىيەت توغرىسىدىكى ئىبارىنى مۇشۇنچىلىك تەھلىل قىلدۇق. ئەمدى ئىككىنچى ئىبارە، ۋەتەنداش، ئېكراندا. دالاي لامانىڭ ئامېرىكىغا يېتىپ كېلىشى ھايات-ماماتقا باغلىق بولغان بىر ئىشتۇر. ئەسلى ماۋزۇ، ئېكراندىكىسى ئاشۇ جۈملە. ئەمدى ئەسلى ماۋزۇ. دالاي لاما ئامېرىكىغا يېتىپ كەلدى. ۋارىس بەلگىلەمدۇ ۋە ياكى مۇستەقىللىقمۇ؟ يەنى تىبەتنىڭ مۇستەقىللىقىنى كۆزلەم مۇھىم ماۋزۇ بولۇپ قالدى. بەشىنچى، ياق. ھە، بەشىنچى دېگەن نومۇر ئىكەن ۋە ئۇنىڭ دوستلىرى. يېڭى تور بېتى ئىكەن جۇما بۇ. ئۇ 5 كۈن بۇرۇن سۆزلەنگەن ۋاقىت، بۈگۈن كەلدى مېنىڭ ئالدىمغا. 6-ئاينىڭ 23-كۈنى. مەسىلەن، شۇ كۈنى دالاي لاما شۋېتسارىيەنىڭ سيۇرىخ شەھىرىدىن مەخسۇس ئايروپىلانغا ئولتۇرۇپ دېگۈدەك ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نيۇ يورك شەھىرىگە چۈشتى. ئەمدى بۈگۈنكى خەۋەردە ھازىر دالاي لامانىڭ رېماتىزمى ياكى تىزىنى، پۇتىنى ئوپېراتسىيە قىلىپ، ئوپېراتسىيە ئوڭۇشلۇق بولدى دېدى ھەم ساقايدى دېدى. دېمەك، 23-كۈنىدىن بۈگۈنكى 29-كۈنىگىچە 6 كۈن ئىچىدە دالاي لامانىڭ كېسىلى ساقايدى دېگەن گەپ. ئەمدى ۋەتەنداش، ئارىلىقتا مەن سىلەرگە دېدىم، دالاي لاما ئامېرىكىدا 3 ھەپتە تۇرۇشى مۇمكىن دېدۇق. ھازىر ھېسابتا 1 ھەپتە كەتتى، يەنە 2 ھەپتە قالىدۇ. 2 ھەپتە قالدى، ۋەتەنداش. مۇشۇ يەرگە بىز ئەمدى سۆزلەيلى. ما ماۋزۇنى ئوتتۇرىغا قويۇپ تەھلىل قىلىۋاتقانلار بۇلار خىتاي. بۇلار خىتايلار نېمە دەۋاتىدۇ؟ دېموكرات بولامدۇ، دامكرات بولامدۇ دېگەن دېدىم، بۇ مەن ئۈچۈن بەرىبىر، ۋەتەنداش. بۇ يەر نېمە دەۋاتىدۇ دېسىڭىز، ھازىر دالاي لاما ۋە تىبەت بۇ توغرىدا گەپلەرنى قويۇپ قويۇپ تۇرۇپ، ھازىر ئۆزىنىڭ كېسىلى، داۋالاش، ئامېرىكىغا كېلىش، نېمە قىلىشنى ئۆزى بىلىۋاتقان مۇنداق بىر پەيتتە خىتايلار بۇنىڭ قايتىلاۋاتىدۇ. خىتايلار ھازىر تەھلىل قىلىشقا ئانچە-مۇنچە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. مەسىلەن، ئامېرىكا ئاۋازىدا سۆزلەنگەن 2009-يىل 2-ئاينىڭ 21-كۈنى ئەڭ ئاخىرقى قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شۇ ۋاقىتقى سابىق پىرېزىدېنتى ئوباما 2-ئاينىڭ 21-كۈنىدە ئاقسارايدا دالاي لاما بىلەن كۆرۈشتى، ۋەتەنداش. شۇ ۋاقتىدا دالاي لاما ئوتتۇرىغا قويغان بىر مەسىلە نېمە دېدى؟ بۈيۈك تىبەت، گرېيت تىبەت. ما سۆز ئېسىڭىزدە بولسۇن جۇمۇ، ئەقىللىق ئۇيغۇرلار جۇمۇ، ھېلىقى دېھقان قورساق ئۇيغۇرلار ئەمەس جۇمۇ. ھېلى قارا قورساقلار ئەمەس، ئوتتۇرىغا چىقىۋېلىپ، كارىۋاتتا ئولتۇرۇپ، كارىۋاتنىڭ ئاستىغا چۈشۈپ، بىر كۈنى دۈم يېتىپ، بىر كۈنى ئوڭدا يېتىپ، باشقىلارنى تىللاپ ئولتۇرىدىغان، ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغانلار ئەمەس. مەن دەۋاتقان ئانىسىنىڭ سۈتىنى ھالال ۋە ئاپئاق سۈتىنى ئەمگەن ئۇيغۇرلارغا سۆزلەۋاتىمەن جۇمۇ. شۇ ۋاقتىدا نېمە دېدى؟ گرېيت تىبەت ۋە بۈيۈك تىبەتنى ئوتتۇرىغا ئالغاندا، پىرېزىدېنت ئوباما چۈشىنىمەن دېدى، ۋەتەنداش. نۆۋەت كەلدى. بۈگۈن مۇشۇ گەپلەرنىڭ نۆۋىتى كەلدى، ھەممىسى يېتىپ كەلدى. ھازىر دالاي لاما توغرىسىدا، دالاي لاما ۋە تىبەت توغرىسىدا كونكرېت ھالدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئورگانى، دۆلەت ئورگانلىرى ۋە ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسەت ئەربابلىرى قانداق سىياسەت بەلگىلەيدۇ؟ ئالدىمىزدا. قانداق سىياسەت بەلگىلەيدۇ بۇ ئالدىمىزدا؟ سىزگە ئەۋۋەل بۇنىڭ پاكىت ئاساسىنى قويۇپ بەرسەم، ۋەتەندىشىم، مۇشۇ ھەپتىنىڭ ئالدىنقى ھەپتىنىڭكى، مەسىلەن، 6-ئاينىڭ 18-كۈنىدە، بۇ يىل 6-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ۋەكىللەر ئۆمىكى، دېلېگېيشن، بۇلار ھىندىستاننىڭ شىمالىدىكى ئۆلكىسى دارامسالاغا يېتىپ كەلدى. ئۇ يەردە تىبەتلەر ۋە تىبەتنىڭ روھانىي داھىيسى ۋە سىياسەت داھىيسى دالاي لاما ئولتۇراقلاشقان يەر ئىدى، ۋەتەنداش. ھە. ئالو. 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 ئالو، گەپ قىلە، گەپ قىلە، مەن سۆزلەۋاتاتتىم ھازىر. مەن ساڭا تېلېفون قىلمىدىم. ھە، كىم قىلدى دەمسە؟ نە كەلگەن تىقا ۋەتەنداش؟ كۆزەينەكتە ئىشىكنى تاقاش تاس بولدۇم دە. دارامسالاغا يېتىپ كەلدى ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئىچىدە تاشقى مۇناسىۋەتلەر، ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى مايك مەككاۋېل. ئاندىن بۇ ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى سابىق باشلىقى نەنسى پېلوسى خانىم. ئاۋام پالاتا باشلىقى، سابىق باشلىقى نەنسى پېلوسى خانىم 19-كۈنى، 6-ئاينىڭ 19-كۈنى نۇتۇق سۆزلەپ دېدىكى، ۋەزىيەت ئۆزگەردى، ئۈندەش. تەييارلىق قىلىڭلار، ئۈندەش. تامام. كۇپايە، ۋەتەنداش. ئۇنىڭ كەينىدىن ئاندىن تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى، بۇ قېتىمقى دېلېگاتسىيەنىڭ يېتەكچىسى ياكى رەھبىرى مايك ماككاۋېل نۇتۇق سۆزلەپ دېدىكى، بىز، بىز دېگەندە، ئەگەر ئامېرىكىغا ۋەكىللىك قىلىدۇ، بۇ كىشىنىڭ بىز دېگىنى ئامېرىكا، تىبەتنىڭ روھانىي داھىيسى دالاي لاما ۋە دالاي لامانىڭ پۇقرالىرىنىڭ ئاسايىشلىق ۋە تىنچلىق ئىچىدە تىبەتكە قايتىشىنى، كۈنلەرنىڭ بىرىدە تىبەتكە قايتىشىنى ئۈمىد قىلىمىز، دېدى ۋەتەنداش. ئەمدى شۇنىڭغىچە بولغان ئارىلىقتا خىتاي تور بەتلىرىدە ئەمەس، خىتاينىڭ ۋىدېئو فىلىملىرىدە ئەمەس ياكى يازمىلىرىدا ئەمەس، خىتاي ئاساسىي جەھەتتە 95%، 98% مۇشۇ قېتىم مۇشۇ مەسىلىدە ھەممىسى جىمجىم، جىمجىم، جىمجىم. ئاخبارات ئورگانلىرى، مېدىيالىرى خىتاينىڭ جىمجىم. يېقىندىن بېرى ئىككى، ئۈچ دېگۈدەك ۋىدېئو فىلىم ئىشلەش شەخسلەرنىڭ تور بەتلىرى ئوتتۇرىغا چىقىپ، ھازىر ئۇنى بۇنى دېگىلى باشلىدى. بولۇپمۇ ئاندىن ئامېرىكا ئاۋازىنىڭ ۋىدېئو فىلىم ئىشلەش قانالى ئوباما كۆرۈشكەن دالاي لاما بىلەن 2009-يىل 2-ئاينىڭ 21-كۈنى سۆزلىگەن نۇتقىنى ئېلىپ، يا پىكىر ئېلىپ، باشقىلاردىن سۆزلىتىپ، سۆزلەتكەن ۋىدېئو فىلىمىنى قويۇپ بەردى بۈگۈنلەردىن. ئۇنىڭدا نېمە دېسىڭىز، دالاي لامانىڭ ئوتتۇرا يول سىياسىتى. دالاي لاما بۇ 60 يىل ئىچىدە خىلمۇ خىل، خىلمۇ خىل سۆزلەرنى سۆزلەپ كەلدى، ۋەتەنداش. جاھاننىڭ رايى نېمە؟ جاھاننىڭ رەپتايى نېمە؟ جاھاننىڭ ياكى ھاۋا رايىدەك ئۆزگىرىپ تۇرۇشى نېمە؟ ھاۋا رايى قانداق ئۆزگىرىپ تۇرسا، جاھاننىڭ ۋەزىيىتى شۇنداق ئۆزگىرىپ تۇرىدۇ، ۋەتەنداش. سەن بىر ئىنسان، مەن، ئۇ، بۇ بىر ئىنسان. بىر ئىنساننىڭ قولىدىن نېمە كېلىدۇ دەپ ئەۋۋەل بىر سوئال بەلگىسى قويۇپ قوي. بىر ئىنساننىڭ قولىدىن نېمە كېلىدۇ دەپ بىر سوئال بەلگىسى قويۇپ قوي. بىر قەلەم بىلەن، بىر ۋاراق قەغەز بىلەن، مەيلى دالاي لاما، مەيلى ئۇيغۇرلار شۇنداق ئىشلەپ كەلدۇق ھازىرغىچە. شۇڭلاشقا دالاي لامانىڭ سىياسەت پروگراممىسىدا بۈگۈنى ئۇنداق، بۈگۈنى مۇنداق ئۆزگىرىشنىڭ بولۇشى، ئۇ ئۆزىنىڭ سىرتىدىكى بىر دۇنيا، يەر شارىدىن ئىبارەت ماددىي دۇنياغا، ئاندىن دۆلەتلەر ئارا مۇناسىۋەتلەر قۇرۇلمىسىدىن تەشكىللەنگەن بىر دۇنياغا يۈزلىنىپ تۇرغاندا، دالاي لاما ئاپتونومچى، دالاي لاما پاپتونومچى، قاپەۋە كەتتى. قىلىدىغان ئىشىڭ بولسا قىلەۋە. بۇنداق ئىشلارغا ئارىلىشىپ يۈرمەي، قىلىدىغان ئىشىڭ بولسا كەل، چىقىپ ئوتتۇرىغا. دالاي لاما قاچان نېمە دەيدۇ، نېمە دەيدۇ؟ ھە، ئۇ ۋاقتى كەلگەندە نېمە دەيدۇ، ۋاقتى كەلمىگەندە نېمە دەيدۇ، پۈتۈنلەي ئۆزى تاللاپ ئالىدۇ. شۇڭا دالاي لاما تاللاپ ئالغان يولنىمۇ باشقىلار، ئۇيغۇرلارمۇ چىقىپ بازاردىن. بۈگۈن نۆۋەت دالاي لاماغا كەلگەندە، ھازىر شۇنى، يەنى شۇ ئامېرىكا ئاۋازى رادىيوسى خىتاي تىل پروگراممىسى، ۋىدېئو فىلىم ئىشلەش پروگراممىسى قويۇپ بەردى. ئوتتۇرا يول سىياسىتى دېگەن. ئەمدى ئۇنى كېيىن سۆزلەيلى. ئۇنىڭ تولۇق مەنىسى بىلەن ئوتتۇرىغا يەنە چىقامدۇ، چىقمامدۇ، كېيىن سۆزلەيلى. بۈگۈنكى سۆزلەيدىغىنىمىز، بىز باشتا تاپشۇردۇق، ۋەتەنداش. دالاي لاماغا مۇناسىۋەتلىك نەنسى پېلوسى خانىم، سىياسەت ئۆزگەردى، ۋەزىيەت ئۆزگەردى. دۇنيانىڭ ۋەزىيىتى ئۆزگەردى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا ھەم ۋەزىيەت ئۆزگەردى. تەييارلىق قىلىڭلار. بولامدۇ، ۋەتەنداش، شۇنداق دېيىلدى سىياسەت، ئەمدى بۈگۈن كەلدى. ئارىلىقتا مەن سىلەرگە شۇنداق دېدىم. مۇشۇ مۇناسىۋەت بىلەن ھازىر تىبەت تەرەپتىن قويۇپ بېرىلگەن ھېلىقى كامتاكما؟ رامتاك. رامتاكنىڭ تور بېتىدە قويۇپ بېرىلگەن خەۋەرلەردە تىبەتنىڭ دۆلەت خەرىتىسىدە ئۆزگىرىش بولدى. تىبەتنىڭ دۆلەت تېررىتورىيەسىنى خەرىتىگە ئېلىشتا ئۆزگىرىش بولدى. بۇنىڭغا دىققەت قىلىڭلار، دىققەت قىلايلى، ۋەتەنداشلار. مەسىلەن، گەنسۇ چېگراسىغىچە چىڭخەي ئۆلكىسى. مەسىلەن، جۇڭگونىڭ سىچۈەن ئۆلكىسى. سىچۈەن ئۆلكىسىنىڭ بىر قىسمىمۇ ئەمەسمۇ بىلگىلى بولمايدۇ. بىر قىسمىمۇ ئەمەسمۇ، بۇنىڭدا كونكرېت بەلگە يوق. لېكىن سىچۈەن ئېغىزغا ئېلىنغان، خەرىتىگە قوشۇلغان ئىكەن، ئۇنىڭ بىر پارچىسى سىچۈەن ئۆلكىسى. ئۇنىڭدىن كېيىن ناھايىتى ئېھتىياتچانلىق بىلەن تىبەتنىڭ غەربىي قىسىم چېگراسى. مۇقەررەركى، بۇ ئۇيغۇرىستان بىلەن بولغان چېگرا، ۋەتەنداش. غەرب تەرەپ، تىبەتنىڭ غەرب تەرەپ چېگراسى ئۇيغۇرىستان دۆلىتى بىلەن تىبەت دۆلىتى ئوتتۇرىسىدىكى چېگرا، ۋەتەنداش. چۈشىنىۋاتامسىز مېنىڭ گېپىمنى؟ چۈشىنىڭ، چۈشىنىدىغان ۋاقتىڭىز كەلدى، ۋەتەنداش. بولامدۇ؟ شۇڭا ھازىر مەن ئېيتىمەنكى، تىبەتلەرنىڭ دۆلەت خەرىتىسىدە ئۆزگىرىش بولدى. ئەمدى مەن مۇشۇ يەردە گېپىمنى خۇلاسىلاي. مەن بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ بارلىق ئەزالىرىدىن، شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىدىكى مۇناسىۋەتلىك، مۇشۇ ئىشلارغا مۇناسىۋەتلىك سىياسەت ئەربابلىرىدىن، ھۆكۈمەت ئەربابلىرىدىن ئىلتىماسىم ۋە ئىلتىجايىم شۇكى، تىبەت بىلەن ئۇيغۇرىستاننىڭ دۆلەت چېگراسى مۇقەددەستۇر، دەخلىسىزدۇر. 21-ئەسىردىكى مۇشۇ دۆلەت چېگراسى ھەر قانداق مەسىلىدە ئاساس قىلىنىش لازىم. 21-ئەسىردىكى ئۇيغۇرىستان دۆلەت چېگراسى بىلەن تىبەتنىڭ دۆلەت چېگراسى مۇشۇ كۈنلەردە، سىياسەت بەلگىلەيدىغان مۇشۇ ۋاقىتلاردا 21-ئەسىردىكى ھالىتى، ھازىرقى ھالىتى ئاساس قىلىنىش لازىم. سىياسەت بەلگىلەشكە ئاساس قىلىنىش لازىم. تىبەت مەسىلىسىنى بىر تەرەپ قىلىشقا ئاساس قىلىنىش لازىم. ۋە شۇنداقلا كەلگۈسىدە ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلىشقىمۇ ئاساس قىلىنىش لازىم. بىز ئۈمىد قىلىمىز، ئۇيغۇرلار ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى سىياسەت ئەربابلىرىنىڭ ۋە دۆلەت مەجلىسى ئەزالىرى دەل مۇشۇ تىبەت مەسىلىسىگە مۇناسىۋەتلىك ھەر بىر ئامېرىكىلىق، ھەر بىر ئامېرىكىلىق ئەرباب، ھەر بىر ئامېرىكىلىق سىياسەتشۇناسلارنىڭ مۇشۇ مەسىلىدە دىققەت، دىققەت ئاغدۇرۇشىنى مەن ئېيتىمەن. ئۇيغۇرىستان دۆلەت چېگراسى بىلەن تىبەت چېگراسىنىڭ بۈگۈنكى 2024-يىل 6-ئاينىڭ 18ى ۋە 6-ئاينىڭ 29-كۈنىدىكى دۆلەت چېگراسىنى ئاساس قىلىشىنى ئۈمىد قىلىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئىلتىجا قىلىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرىدىن تەلەپ قىلىمىز. سىياسەت ئەربابلىرىدىن تەلەپ قىلىمىز. مەن تۈنۈگۈن نېمە دېدىم سىلەرگە، ۋەتەنداشلار؟ مەن مۇشۇ توغرىدا بىر ئىككى قېتىم سۆزلەيمەن دېدىم. مانا بۈگۈن بىرىنچى بولۇپ، 6-ئاينىڭ 29-كۈنى مانا مۇشۇ ئېغىزدىن چىقاردىم، سۆزلىدىم، ۋەتەنداش. شۇنداق. ئىشلار شۇنداق كېلىدۇ، ۋەتەنداش. تەرتىپ شۇنداق كېلىدۇ، ۋەتەنداش. ئەمدى ئالدىمىزدا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى تىبەت ۋە تىبەتلەرنىڭ تەقدىرى، سىياسىي ئورنى مەسىلىسىدە قانداق قارار ۋە قانداق سىياسەت بەلگىلەيدۇ؟ بۇ ئېھتىماللىق ئىچىدىكى ئالدىمىزدىكى ئىش. ئالدىمىزدىكى ئىش. شۇ ۋاقىتقا يەتكەندە، ۋەتەنداش، بىز سىلەر بىلەن يەنە بىر قېتىم پاراڭلىشىمىز، لېكىن ئاڭغىچە بۇ تەلىپىمىزنى، يۇقىرىقى تەلىپىمىزنى، مەسىلەن، ئۇيغۇرىستان دۆلەت چېگراسى بىلەن تىبەت دۆلەت چېگراسى، ئىككى دۆلەتنىڭ چېگراسىنىڭ ھازىرقى ھالىتىنى ساقلاش ئاساسىدا تىبەت توغرىسىدا سىياسەت بەلگىلەش، ئۇيغۇرىستان توغرىسىدا سىياسەت بەلگىلەشنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئەربابلىرىدىن ۋە سىياسەت ئەربابلىرىدىن ئۈمىد قىلىمىز ۋە تەلەپ قىلىمىز. ۋەتەنداش.